السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم وأن الله سميع عليم۔ كدأب آل فرعون والذين من قبلهم كذبوا بآيات ربهم فأهلكناهم بذنوبهم وأغرقنا آل فرعون وكل كانوا ظالمين۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي۔ رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ مڑاداریں بلوچ راج ءِ شیر دلیں بچ و شیر بازیں مات و گہار و چک و اولاداں، اللہ ءَ را یک قانونے، دستورے ہست کہ اللہ رب العزت وتی جوڑ کرتگیں نظم و نظام ءَ پروشگ ءَ نیلی، تاکہ کسی تنا جاہے نہ رستا کہ اللہ ءِ جوڑ کرتگیں نظم و نظام ءَ پروشیت و آئی تہا وتی دست ءَ مان بجن۔ تا آ وختے اللہ انسان ءَ را ہنچو کلیت، ہرچی کہ آئی رواج و رفتارے وتی گام ءَ بروت۔ بلے اگر نوبت ادا بیئے کہ آ اللہ رب العزت ءِ نظام ءَ پرشت و پروش بکنت و آئی بدل ءَ وتی جند ءِ تب و مرضی ءِ یک دود و رہبندے رہگیج بکنت، گڑا اودا اللہ رب العزت آرا نیلی، آرا اللہ رب العزت ہما جاہے بارت و ہم او انسان فقط قوت ارادی اللہ رب العزت ءَ داتا و عقل قوتی کہ ہمشانی بنیاد ءِ سرا آ وترا چہ کجا تن کجا یک چیزے خیال۔ بلے اے نہ زان کہ در اصل پدا اے تمامیں چیزانی مہار و اختیار اللہ ذوالجلال ءِ دستا ایں۔ آیاں چہ ہمے انسان ءِ جندا ہم پچ گپت کن و چہ آئی چاگرد و چہ آئی ماحول ہم پچ گپتش کن۔ و فرمان کن کہ ذلك بأن الله لم يك مغيرا نعمة أنعمها على قوم حتى يغيروا ما بأنفسهم۔ اللہ رب العزت قومانی سرا انعام کن، احسان کن، آیان وتی ملک و زمین و ڈن و ڈگارانی سرا جاگہ دنت، آیانی واسطہ زمین ءَ نعمت درشان کنگ ءِ حکم دنت، آسمان ءَ را رحمت گوارگ ءِ حکم دنت، اے کوہ، اے گوات و اے ہور، اے تمام چیز آئی فرمان بر بنت۔ روگا انت۔ ہر چیز اللہ پیدا کرتا کہ وارت، یکے پوشیت، یکے نوشیت، یکے چون کن، یکے چی کن۔ آئی پہ وتی جندے سہداراں کہ چہ آئی زور و طاقت ءَ چہ اندازہ گیش انت، ہمایان زوریت، ہمایانی گردن و گٹا داریت، ہمایان آیانی جندے لشکرانی دیما گڈیت و سڈیت و چنڈ چنڈ و بہر بہر کنت و وارت و پادکے رو۔ اللہ نعمت کہ اللہ دات۔ فرمان کہ اللہ پاک، اللہ وتی اے نظام بدل نہ کن پہ انسان۔ اے نعمتاں چہ آئی پچ نہ گی، آئی دستا کوتاہ نہ کن، تا ہما وقتی کہ انسان وت وتی راہ و رہبندا بدل مکن۔ اگر وتی راہ و رہبندا بدل کن، چہ خرابیا پہ شریا ہم اثر زوری، چو قرآن کریم دگہ یک آیتی تہا ہستے، ان اللہ لا یغیر ما بقوم حتی یغیروا ما بانفسهم۔ و یکے اے آیت ہم ہستے کہ ادا انسان چہ شری پہ خرابی وقتی کہ وتی راہ بدل کن، گڑا اللہ رب العزت ضرور آئی اے حالت سرا آئی اے شری پہ خرابی بدل کن۔ و آئی مثال یک بری پدا اللہ رب العزت دیمتر آیت ما شما گندے کہ کیر بیان۔ وان اللہ سمیع علیم، زانگ لوٹیت کہ اللہ ذات اے ایوکا اللہ ذات انت کہ ہر چیزا را سرپورہ و سرجما اشکنو، و اے اللہ ذات انت کہ ہر چیزا را سرپورہ و سرجما زانوک۔ و اے حالت کہ چہ شریا پہ خرابیا، چہ آبادیا پہ بربادیا، چہ ترقیا پہ ایر رچگا چارگی کسی نمونہ و مثالی شمارا اگر لوٹی کہ بگندت، گڑا آ نمونہ و مثال شرتریں فرعون انت، چونکہ گوستگیں آیت تہا ہم آئی مثال دیگ بوتا۔ کدأب آل فرعون۔ و ادا ہم کدأب آل فرعون۔ چیا کہ پہ زور، پہ مال، پہ دولت، پہ حکومت داری، پہ راج دارگ، پہ ہر پیمیں صلاح بود و کمالاں فرعون پہ ہمے جاہے سر بوتت کہ دگہ چد و دیم بوتی نہ کو کہ سر بی۔ بلے وقتے کہ ہما فرعون پہ خدائے بندگی خاطرا، پہ اللہ شریعت و حکمانی حوالے وتی راہ بدل کرت و پہ چپ و چوٹاں روگی شروع کو، گڑا اللہ رب العزت ارا کہ فرمان کہ کدأب آل فرعون، چونکہ فرعون و آئی کس و عزیزانی پیما، والذین من قبلهم، و شہ آئی پیسرین راج و قومانی پیما، کذبوا بآیات اللہ، کذبوا بآیات ربهم، وقتی کہ اشاں وتی رب آیت و حکمانا دروگ لیکے۔ اللہ وحی کہ اللہ قاصد و پیغمبر کائیں، آیانی دیما حقیقت بیان کنت و اے اللہ فرمان و حکم و خبرانا دروگ قرار دیں۔ وقتی کہ آ اے کار کن، فرمان کہ فأهلكناهم بذنوبهم، من اللہ آیانا ہلاک و برباد و تباہ کو، بلے مفتا نہ، بذنوبهم، آیانی کرتگیں گناہانی سبب و وجہ۔ گڑا فرمان کہ فأهلكناهم بذنوبهم۔ آ پیسری، حتی فرعون، اے دگہ، آ دگہ، تمام اناں ما گپت، آیانا ہلاک و برباد کو۔ بلے فرعون چی بو؟ وأغرقنا آل فرعون۔ و فرعون و فرعونی ہرچی کہ آئی دستے چیرے مردم اتاں، آئی لشکر، آئی فوج، آئی قوم، آئی عزیز، تمام تمام، اغرقنا، تمام انانا دریائے لنکا برو۔ وکل کانوا ظالمین۔ فرمان کن کہ اے تمام تمام ظالم اتاں و اے ظالمانا آئینی ظلما ہر تنی جاہے برت و رسید کہ آ غرق و تباہ و برباد بوت۔ شما منکرین قرآن و حدیث، اہل مکہ ببیت یا رندی ہر دور و زمانگا ہر کہ بیت قرآن دیم پہ اوشتگ خاطرا، گڑا اغرقنا آل فرعون بچارت یک ندارے، پدا بیایت و وتی جندا بچارت، پہ وتی باندات یک حالے و فکرے و خیالے بکنیت کہ باریں ترود شما سر بوت کنیت یا نہ۔ گوں ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی ہم درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔